والحمد لله ولا إله إلا الله. الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله عدد خلقي وزنة عرشي ومداد كلماتي. سبحان الله ملء الميزان. سبحان الله ملء الميزان. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. আমরা ইসলাম বাবু, আমি আজকে আলো চালাতে আমার মাস আমি আনা বিবাহ আনা কোন ইমাম আদম সাঙ্গাই ইমাম মোহাম্মদ দেখছি ইমাম মোহাম্মদ সাহরি বিবাহিতে নিবাসী কোন কান উপরে যদি সরাকে আলজিনে আরাম কেনা প্রণাম করো গাদি আপনারে যদি আরাম কেনা প্রণাম পরকার জি আপনার জেলে আলাপ মোকেলানি আলাকা পূর্ণাকে সঙ্গে কা আমি পূর্ণ হয়া পূর্ণাকে সঙ্গে কা আদ্রমু ইয়া ফালা মোকেলা পেগেন কুল মাত্র মোক রুবিন রিকা মুন কোন আলাপ পূর্ণাকে লও নরই আলাপ কুকারজ মুন নয়া আলাপ কুকারজ মুন নয়া ওলা সিসা সিসা দিবি 21 আন্তরং সুলম মে জিয়র আনোয়ে আন্তরং সু সালমা জারা ওলা আলাও সালাই সরা নয়াই সরা কায়ের মাস রসুইনা দিকেলা ওলা সে পেরে জেরিনা কাপ্তেন কালো কাপাসি কালো কাপাসি কালো আলা মোকেলাই আনা সরহে নিকবে ওকা কাবিলা কোনো আলা দেহেরে ইসরাজি আনা সরহে নিকবে কাবিলা ফ্লাপ কোনো দেহেরে জিরি আলা মোকেলা ওলা সানামি কোনা জি কাতু কেনয়ই ওলা ইনশাআল্লাহ বলমালো কেনিনি গালি তোকে এনি গালি মিনো আয়া ফন কাকো ইমানে চামারি সরলা মাজুলুলা ওলে এনি গিনি গালি লাসি গালি ফুলা ওলা মা লাসি আমি সর কাতু দেকা আমি নকু ইনি করো কুলু আমি নকু লাসি ওয়ালা বলিবে নিমিসিল্লা ইতুলা সিল্লা এসুকলাইকা আবে শুনি কলাই ফেয়ে রে নিয়াবালা কি সেল জি ওয়া মানি দি সেল জি হ্যাঁ কি সিল্লা সুতুলাইকা বলা কইয়া লাইব সুতু আবে শুনি গেরে বি সেল কন্টিনিউয়া তো না বি সেল জি আমি রাবা মাতে রা বিসো আরা কি সুতুলো না কি সুতুলাই গোয়া রা বাজি দি তো গি সেল জি sobre ahora dice que ya con el mayor de la vida y la hora la ni pero se la siente ya ya mal igual va la siente el boom de igual va porque hay un que ah hola afuera la poli ve a la parte la guachi de una que me dice la guachi de aquí me po por guachi de hoy ven y la por un po a por guachi de lo que hay en la poli la por moro la ni lo ni más que le fe la mayor la campo aba jija wati wati no okela la okela silama pepe na ibi jija ibi abu awu billahi min ash-shaytan ar-rajim shiya sala ibu ti kushi sari bolo kushi me afie wali me kwan do vida jik set set wala awu billahi min ash-shaytan ar-rajim na kala ti mai kabi me ila ni min ash-shiriko wal ma nasu jinaka fil ala bi kisi ga hu tawama ala
أمبل ما جاما كتروني أفن على كرنا كل ما أمبل ما لو نانا أفن سوفن وكرشي كرنا كل كسر أبلا كسولا نانا كبلا كسولا ولا السمني سبع لبدي ولا دما دو أكما لفلو كتروني كي على بسكا مكتروني ولا ما ينعرض ثلاثة مسامي كنبي دا يوسف نمبر كيسي كبر كسرتر ما ما ينعرض ثلاثة كبر نشأ كلا وسنا كيسي كبر كسرتر ما على ما كنا ولا كلا كل مسواك كبر جن كيسي كبر ما على مكناني أما نقول أن السلام أكا مسوف من دبي دبي إنترز بفوق بي مسوي ما هرجع سرو مسوي ما تيجي سرو ولا ما ينعرض ثلاثة ألينا كل مسوف لبى على كبر جن سرو ala ko bɛɛ lajɛlen sɔn ala ko bɛɛ lajɛlen sɔn sabu den sɔrɔ waati dɔw la a da bɛ kɛ muso la waati dɔw la a da bɛ kɛ cɛ la o la n'a y'a sɔrɔ bana don ka bana in furakɛ ala ma kɛ la n'a y'a sɔrɔ bana don ka bana in furakɛ ala ma kɛ la n'a y'a sɔrɔ dabali don ka dabali in tiɲɛ ala ma kɛ la a kɛra fɛn fɛn ye k'an kisi ka bɔ bɛɛ lajɛlen ma ala ma kɛ la o la ma ɲi alaw ta la fɛ ala ka hinɛ kow nɔgɔya ala ka silamɛya kɔlɔja wala o kɔfɛ haminako caman fɔla den minnu taara faransi wala den minnu yɛrɛ fɛnɛ bɛ jira la an bɛ to ka kuma caman fɔ waati bɛɛ an ma min dɔw kɛ olu minnu bɛ yen maa min bila k'a yira an balima denmisɛnw la n'a y'a sɔrɔ o ma ca o ka sira ɲuman ta ka ca wala an bɛ dɔw kɛ ala ka bɛɛ lajɛlen hami jara mɔgɔ mɔgɔ ka dɔw ɲini an fɛ bɛɛ lajɛlen ka dɔw ɲini sila min ka dɔw ɲini perezidan fɛ o ka dɔw ɲini sila min ka dɔw ɲini perezidan fɛ a ka dɔw ɲini sela minnu ka dɔw ɲini an balima fɛn fɛn fɛ u bɛɛ lajɛlen sela ma ni bonya ye o la ko in bɛ ka kɛ o de ye ka yɛlɛ ka fɔ firdaus ka a ka seko kɛ 2,050,000 o de sɔrɔla inshaallah ko ka bɛɛ lajɛlen fo o la an balima caman ka bonyaw kɛ an ma yɛlɛ ka fɔ halisa baara b'a la ka kɛ o la saraka minnu bɔra ka saraka ka nafa di an fɛ ma ala ma kɛ na o la an bɛ kila ka. kuma lamɛnni min ye o de ye yafadiri ye i n'a fɔ an b'a kɛ san bɛɛ lajɛlen cogo min na o la adamaden an ka cɛkɔrɔba ka taa sira dɔw ye o la an k'an majigi ɲɔgɔn ye an kana an yɛrɛ bonya ɲɔgɔn kan an bɛ yafa deli bɛɛ lajɛlen fɛ nka an minnu nana misiri la yan nin waati la nin tile kɔnɔntɔ in kɔnɔ walima nin tile tan in kɔnɔ an ye ko o ko kɛ aw la kuma cogo la walima taama cogo la walima filɛli kɛ cogo la. أنا باركلو سري بروفيسور لاموسي المبارك أمي يا فتري أو بلا جريم فرقة يا فاما سبقوا أنا كوتي كل دم بينا أتبعه لبولو كوتي دم بينا أتبعه لبولو نيما فعلت به بولو ولا لا يني كنيا نا كتكنيا كتك أتفا ولا كريم بولو ما مي بولو يني سلام في وكان بولو كي أنا سكرتي موي سري جيل في كاتي سان أورغانيزي o farala ɲɔgɔn kan ka na perezidan fɛ ɛɛ ka fɔ ni tile tan laban sera o bɛna mɔgɔw dɛmɛ hakɛ to an bɛ se ka seli lafiya kɔnɔ an bɛ se ka seli an hakili sigini o la inshaallah an bɛ dugawu k'u ye bɛnkɛn kolo ma o kɔfɛ an bɛ dugawu ɲini silamɛw ka ka kɛ an ka misiri perezidan yɛrɛ ye n'o ye sisan amɛt a n'a baarakɛ ɲɔgɔn o la anw fɛ yan ka dugawu kɛ an ka cɛkɔrɔbaw fɛnɛ ye n'o y'an ka cɛkɔrɔba jakite ani misiri cɛkɔrɔba bɛɛ olu de bɛ an bilasira da ka baara ninnu kɛcogo ɲuman yira an na o la an b'a ɲini alaw ta ala fɛ an ka misiri kɔnɔ yan bɛn de bɛ yan an ka misiri kɔnɔ yan ɲɔgɔn fɔnkɔɲɔgɔnya tɛ yan an ka misiri kɔnɔ yan fitina tɛ yan n'aw y'a ye k'a fɔ an ye baara in boloda baara in sera ka kɛ fo ka se bi ma o de ye jɔnba ye dɔw min kɛ an ye sani a ka taa lahara o dɔw de jaabira an ma o la anw fɛ yan siga tɛ an ni ɲɔgɔn cɛ an dali bɛ ɲɔgɔn na. ولا كيرم كل ما هو في رأي الألمي أنا يرى لك هو الله مصري بدون يوكل وكاننا تعلم تجد المسكي كذا نسيسر كجي تبي تبي التوا وبينا يمسري برلا ستبت كل بنتا وجوبي نصم صم ولا قصد الله سبحانه وتعالى وتسر لا أتينا مكوار لبي أن كче وارتس دلا أما سمت دلا أما وبين كلا إلى فمنا ويعني آلين يوче projet lancé la sisan olu yɛrɛ ka yira k'a fɔ k'olu yɛrɛ bɛna miliyɔn kelen bɔ u pɔsi la k'a bila misiri projet la o la an bɛ ɲini alaw ta la fɛ k'u sara kɛ alijinɛ ala ma kɛ la o la an bamuso minnu fana bɛ
ولا ان شاء الله تعالى انا بركه يوم بلجري ولا دي جي كنا كنا كابس فرسو يوم بما كنا يا فتري بما كابلا كوفن فو كبارا لا وكو فامي اسينو اسينو فو ولا لونو ما يكرف تبا سمور كدو تبا دي نيشي بما تبا بس ما داو كدو على كاني تشور بان مولا اف فتر كاسيت كولي بالي اكدو اف فتر فو فانا كدو بني لا فمنا katasimpo amamso koyamso amawego koyamso payo mawo sibita ka sudara katasi afate lei jete ka suda mawo sibita ya me pele jerefu we jibi po siyo me para fete kama ni alu tala te ka pele jere sare ke aljine ala mangela ka pele jere sare ke aljine ala mangela amba mo yela na ije ka fula we no pro binti ala ka ake amu masare ala ka uhamina ko no ya nai kakuka itikafu hajei ala makena ala kasikana yako rota ala kahamina kuru noya ima adam sangali wala anga ima mba ima adam sangali ala isikipeni uli kala mkodi mbi kwa rumi yila uli wala hini mekena maru kwa ntina lo wala kwa ima adam sangali kwenye insha Allah atakbi uli kwa kuruna kwa na kia mne wala hapa tika kwa mplanji, alhamdulillah. Imam Mohamed Traore mantaa mba ya saa. Wala lehi jarali. Imam Mohamed Traore, kata mne Traore ya mbuka nasisi saa. Wala, ame asama sumada kali ya moruli kachama kalala. Anya kala diono, antrono ulo. Ukiala ka keshahu ya de diomuye. Wallahi billahi, nunu ufa uku tishahu mali. Uku, ashahu yu taku, ka asona kuloi. وفن ما شو قرب لنا أما دعوكو إن شاء الله تعالى دعوف فمسي على ما كلا إما ما ميت جرى كنتنا وليك رب سيدوان الله عليها كمالي كتشانا براي أما نقف مكتشا من كيا أما نقف مكتشا من فو إن شاء الله تعالى أما نقف مكتشا من كيا أكبر من كتشا من أما نعمي يفتلي أوفي إن شاء الله تعالى ولا أما نقف تعالى في كي يفعل بلا جرينو على ما كلا لما فواتي تقول بريزنس يسي dan benar sih saya bawa sama dalam uli kau kan akan susah uli jangan teriak kalau benar sih saya betul ini buku ini anda mau cedin ke lulusan aja apa yang malu na tua kau pun aja ini sebelum itu nom dalam moski alhamdulillah saya kalau benar di komputer sih kau awak tu nak cuma jadi teriak di uli kalau saya awas esok mana lah ilah ilah kalau sebelum benar di komputer saya insyaallah takbir. Ari ni sudah roka kene ni kwa. No mentra fa uli ka dra. Kina mi ta uli ka ro. Alhamdulillah ka nya ka ola. Ara ta fa na ma to ya present kare bi. Dans la décision de la mosquée insha Allah. Plus c'est le conseil imamal nous les para que la suni ne nous prenne au nous ka ha ni bi. Ara ka na fro bi. Ka se ka para yi sabati insha Allah ta'ala. Ka para yi sabake anjine arabo kelani. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس
من الجنة والناس. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله الكريم ونحن على ما قال ربنا وخالقنا ورازقنا ومولانا من الشاهدين. اللهم تقبل منا ختم القرآن وتجاوز عنا ما كان في تلاوته من السهو والنسيان أو تحريف كلمة عن موضعها أو تعيين حرف أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان أو تأويل على غير ما أنزلته أو ريب أو شك أو تعجيل عند تلاوته أو كسل أو سرعة أو زيغ اللسان أو وقوف بغير وقف أو إتراب بغير مضرب أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جسم أو إعراب بغير مكان فاكتبه منا على التمام والكمال والمعذب من كل حال. اغفر لنا يا ربنا يا سيدنا لا تؤاخذنا يا مولانا رزقنا فضل من قراه مؤديا حقه مع الاعضاء والقلب واللسان وهب لنا به الخير والسعاده والبشاره والامان ولا تختم لنا بالشر والشقاوه والضلاله والطغيان ونبينا قبل المنايا عنا بالغفلة والكسلا آمنا من عذاب القدر ومن سؤال منكر ونكير ومن أكل الديدان وبين وجوهنا يوم البعث وأعتق رقابنا من النيران ويمن كتابنا ويسر حسابنا وتقن ميزاننا بالحسنات وثبت أقدامنا على الصراط وأسكننا في وسط الجنان وارزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام وأكرمنا بلقائك يا ديان استجب دعاءنا بحق التوراة والإنجيل والزبور والفرقان أعطنا جميع ما سألناك به في السر والإعلان وزدنا من فضلك الواسع بجودك وكرمك يا رحيم يا رحمن. اللهم صل على سيدنا محمد صاحب الشريعة والبرهان برحمتك يا أرحم الراحمين. اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم وبارك لنا بالآيات والذكر الحكيم وتقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم زيننا بزينة القرآن
اللهم زيننا بزينة القرآن، اللهم زيننا بزينة القرآن، وأكرمنا بكرامة القرآن، وألبسنا بخلعة القرآن، وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة القرآن، وأدخلنا الجنة مع القرآن، وارحم جميع أمة سيدنا محمد بحق القرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وعلى الصراط نورا وإلى الجنة رفيقا وبيننا وبين النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اهدنا بهداية القرآن وعافنا بعناية القرآن ونجنا من النيران بكرامة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن وارفع درجاتنا بفضيلة القرآن وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كرامة وبكل آية سعادة وبكل سورة سلاما وبكل جزء جزاء وبكل حزب حسنا وبكل نصف نعمة وبكل ربع رفعة وبكل ثمن ثناء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خلانا وبالدال دنوا وبالدال ذكاء وبالراء رحما وبالزاء زلفة وبالسين سناء وبالشين شفاء وبالشين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالضاد طهارة وبالضاد ظفرا وبالعين علما وبالغين غناء وبالفاء فلاحا وبالقاف ضربة وبالكاف كفاية وباللام لطفا وبالميم موعظة وبالنور نورا وبالواو وصلة وبالهاء هداية وبلام الألف لقاء وبالياء يسرا. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين أجمعين. اللهم بلغ ثواب ما قرأناه ونور ما تلوناه إلى روح سيدنا محمد عليه الصلاة والسلام وإلى أرواح أصحابه رضي الله عنهم أجمعين وإلى أرواح جميع الأنبياء والأنبياء والمرسلين والأولياء والمرسلين وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأصدقائنا وأساتذتنا ومشايخنا خاصة وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم انصر من نصر الدين، اللهم انصر من نصر الدين، واخزل من خزل المسلمين، آمين يا رب العالمين. اللهم انصر من نصر الدين، واخزل من خزل المسلمين، آمين يا رب العالمين. برحمتك يا
يا أرحم الراحمين السلام عليكم جلي كان حمينا كل قرية على ما كان كان حمينا جرى على مدلاني أني بسري دموي يرأي ركين جني سيسا ولا أمي كلا يا كفو أم بلا جلي من مامي كبرلا أنا من مامي كبرلا كلا سمع كتني كولي الشيخ يوسف جرى رحمه الله كهينا لا كبرن نريا كبرزهن نريا على ما كان أنا أقول ما هو بتركي أنا شف أدم كوني شف أدم دنيا كمرا فهنا أولى على ما كنا شف بإسحاء فهنا أولى على ما كنا والأني إمام ويرا ولا أو يرك الدعاء مثل كنا أولي إمام محمد جبتي ولا أولي سينفلا أنما أنكني بروته ولا ما يرا أما يني على وترته كأم من يوم بروت نرا بولا بارين كليلا كشف الله وسا أدرك على مكاني Nisa me anya resor kubi ukasor ambela jeli an kuruni me alau cale ala makela ala kang hamino kurunoya ala kang hami unjara ala kang korotani senai ala kang korotani dimanyai ala kang korotani shi ala kang korotani namurai ala kang amma jigini shidurai ala kang amma jigini shidurai ala kang amma jigini fangai ala kang amma jigini dimanakaliai ala kang amma jigini ala susoi kan tu kan sawi ala mukela bukannya ni bukan koi ala makela dengan juru mau bukannya ni kalau nak dengan juru cing ala makela kan am frumusu bengkel ala mukela kan koronyawan bulu ala mukela kan koronyawan bulu ala mukela anda mula mencari kena ala mana ula ala bujirongnya ala bukarja murnoya minum bang bulu yang buta fahamnya ala makela minum bang bulu yang buta fahamnya ala makela Ambau kita nunggula jika pula apa menunggula aku, pokok nyuman ke pun nyuman sih, usuk ugasuk kenala mokela. Kau dalam doa menunggu ala kan doa ujami, ala kan jamanannya semua, ala kan jamanannya semua, ala kan angke jamanannya semua salakai, ala kan kisi kabo kira-kira kuma semua ku, ala kan kisi kabama, ala angi diri, ala angi mulai, ala ini lain masalah masalah ini kan jongki diri itu bau kan doa la, ala ikan anjur mufle. Ika na ngalaya seram balian flat. Ala iya reka alaya kuso. Adi ika hina kuso ka hina ana ala makela. Ka shija anikane ya ka jina ma ala makela. Na mpuna ya ka tamfur kuru kula amai ala utala ka kuru kuru sama jambul ala makela. Ka nafruti cha selama uche ma ala makela. Kwa na kele ala ka mizi ka bama. Ala asiri uli ka koi. Dibusu mpuna nafura ala ka furuko duba. Dice mpuna mamuso solo ka muso. Ika jina ma ala makela. Dinu ke kala na ala buhadir furi siama dimpe bukai zaman noa ingin ala mukela bukai zaman noa ala mukela omo kata si kiri pun dukula anga mintara siama mintara si kabela jadi ka hajire kabela jadi ka nafuru ka makiyama siri nyasi ala makela kakama latanai dukulu kaya ala makela kakama latanai dukulu kaya ala makela ame doku kaya na misi torowi alaji basmanadaw alaji sumawuru Alaih Dawu Suleman, Alaih Dawu Min Fatulah Mame, Alaih Famarok Bamba, Alaih Marok Dunia, Akala Fempeyi Anga Min Torfu, Alaih Muhammad Jabti, Aka Hina Ubala Jalina Alam Akela, Aka Hina Ubala Jalina Alam Akela, Anga Chorban Mumbay, Aka Anye Menyumana Alam Akela, Aka Anye Mawla Alam Akela, Coba Jabti, Alaih Basim Kulibari, Coba Kulibari, Afempe, Coba Kamara, Aka Anye Mawla Alam Akela, Kau Tafangan Dama Alam Akela, Fitna mune kabila ukono ka fitna utufe ala makela ka fitna utufe ala makela do gola ron jan kana ambe kana sukasi kana ye obena posibi bi ka uni masi usero ala makela ka uni masi usero ala makela ka uni masi usero ala makela uni masi usero ala makela uni masi usero ala makela ala ka an kisi ka manju zorona na so yan tablika blanjira ala makela uni yan tablaka blanjira ala makela Nous sommes tous les câbles, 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 nous sommes Kan kisi kabo nyajibu toro ma'ala makela. Kan kisi kabo nyajibu toro ma'ala makela. Alaka silamaya korota. Alaka hamina kuru nukoya.
شجع علي كنيا قدام على ما كلا شجع علي كنيا قدام على ما كلا نيكلو ناي كاس نيكلو يراد بيكا شتى مسور نتا كلا مكلا سمعوا تما بي أو ترى برو كابلان شيمو على ما كلا كابلان شيمو كنيا على ما كلا كابلان شيمو درجة على ما كلا كابلان شيمو لبنان على ما كلا مسورو Deus não servir no carro, Deus não na fúria à maquera, Deus só não havia à maquera. A la que o homem lê de reflexão de intolerância, disse que a forma à maquera, que o outro dia não há um corpo que a reflexão de intolerância à maquera, que não lhe tinha fé, a não tua rangueu, o meu arco da canadu foi um lugar a curta bem, que o Hamin não morreu noia, o Hamin já era à maquera, o Hamin já era à maquera. أنا أمر نمر بين يوم في مسجد برنا كامين يوم برو على مكلا كامين يوم برو على مكلا بس لما تفعل دام على مكلا على بس لما يقولوا ذا على كجمعنا سبتي على ككاتي سبتي على كأبو سبتي تونجو مبين يشي أبو ما كأبو أبو ولا كأتكم من يومي على مكلا كبيك أبو بانشنا كبيك من يومي على مكلا كبيك على موي على مكلا على كإمامو بنكرما على كسلمو بنكرما على كجمعنيمو بنكرما Kafirna uli kaburi nyonche ala makela. Kafirna uli kaburi nyonche ala makela. Subhana rabbika rabbil izzati amma yasifuna. Wasalamun ala al-mursaleena. Walhamdulillahi rabbil alameen. Ala tujabi. Amin uli ka shafu itrika inshaAllah. Asala kabmifo ya. Ala tujabi la. Anya lebuna kmifo wa yon. Lama se kabmifo. Ako nuka shafu itrika ula. Ukana itjabi ala makela. Kami cuma jadi manusia kalau kaya dan cemana, kami berbudi kalau kanan dan asal, insya Allah. Oleh ahli bela ini kepada kedini, insya Allah utara mereka yang faham. Oleh antinya orang belanja jadi, kami berbudi nyonya. Alangkah sahaja belanja sih kalau ini kalau main kami nyonya sudah bisu nama kita bulis. Akan apa kena siri orang yang kena siri karena jod dapat nyonya mereka berbudi nyonya, insya Allah utara. Istimewa. الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احدا الله اكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر سمع الله لمن حمده
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا واصرف عنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل بواليك ولا يعز من عاديك تبارك ربنا وتعالي ولك الحمد على ما قضيت ولك الشكر على ما أنعمت به وأوليت نستغفرك اللهم ونتوب إليك ونؤمن بك ونتوكل عليك أنت الغني ونحن الفقراء إليك أنت القوي ونحن الضعفاء إليك اللهم يا واصل المنقطعين أرسلنا إليك اللهم تقبل منا صيامنا اللهم تقبل منا دعاءنا اللهم تقبل منا قيامنا اللهم تقبل منا ركوعنا اللهم تقبل منا سجودنا اللهم تقبل منا أعمالنا برحمتك يا أرحم الراحمين اللهم اجعلنا من عتقاء شهر رمضان اللهم اجعلنا من عتقاء شهر رمضان اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم أدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار برحمتك يا الله يا الله يا الله يا الله يا رحمن يا الله يا الله يا الله يا رحيم يا الله يا الله يا الله يا ملك يا الله يا الله يا الله يا قدوس يا الله يا الله يا الله يا سلام يا الله يا الله يا الله يا عزيز يا الله يا الله يا الله يا مؤمن يا الله يا
الله يا الله يا فتاح يا فتاح افتح لنا يا الله يا الله يا الله يا رزاق يا رزاق ارزقنا يا الله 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 جئنا ببابك واقفون يا الله يا الله جئنا ببابك واقفون يا الله يا الله فإن تركتنا فمنجينا من عذاب أليم اللهم اجعل فينا اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا إلا شميتا ولا ميتا إلا رحمتا ولا ميتا إلا رحمتا ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا أعنتنا على قضائنا ويسرتها لنا برحمتك أرحم الراحمين اللهم اغفر لجميع موتى المسلمين اللهم اغفر لجميع موتى المسلمين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك اللهم نوي لهم قبورهم اللهم اغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس وجازهم بالانسان انسانا وبالسيئات عفوا ومغفره وغفرانا وارحمنا اللهم اذا عملنا على الاعياء وارحمنا اللهم إذا عملنا على الأعناء وارحمنا اللهم إذا أغينا باللحوم برحمتك يا أرحم الراحمين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم نعم المولى ونعم النصير اللهم اجعل في قلوبنا نورا وفي سمعنا نورا وفي بصرنا نورا وعن يميننا نورا وعن شمالنا نورا ومن خلفنا نورا اللهم زينا بزينة القرآن اللهم زينا بزينة القرآن اللهم ألبسنا بخلعة القرآن اللهم ألبسنا بخلعة القرآن وارحم جميع أمة سيدنا محمد بحرمة القرآن أنت الأول وليس قبلك شيء وأنت الآخر وليس بعدك شيء وأنت الظاهر وليس فوقك شيء اللهم ربنا أنت تعلم قلوبنا فاغفرها وأنت تعلم عيوبنا فاسترها وأنت تعلم حوائجنا فاقضها يا رب العالمين يا حي يا قيوم يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا من يرى دبيب الدنة السوداء على صخرة سوداء في ظلمة الليل ترى ما في صدورنا من الحوائج في هذا المقام في هذه الليلة
في هذه الساعة أعطتنا بعزتك وجودك وكرمك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم لا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا. اللهم اغفر لنا إسرافنا. اللهم أنت تعلم ذنوبنا فاغفرها وأنت تعلم عيوبنا فاسترها. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليك يا نبي الله. صلى الله عليك يا رسول الله. صلى الله عليك يا حبيب الله. اللهم صل على من ختمت به الرسالة وعينته بالنصر والكوثر والشفاعة وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. أراك دوجي أراك دوجي أراك من أكون ولا أنسك أبدا جريفو أراك تلواني أني أدوك أسمعي جريك أنك أمي أبدا جريك جرى أما كرا سمعي جرى أمي أراك ولا كبلان شيبنا أبدا جريك من دوا أسو أراك مبلاني أراك أسلم يا كروتا أراك أمي أكون ولا ala ka bɛɛ lajɛlen ɲuman don so ala ka dugawu bɛɛ jaabi ala k'an bɛɛ lajɛlen suta k'an kɛra diinɛ kɔnɔdenw ye ala mɔkɛ la ye ka diinɛ d'an ma ala mɔkɛ la ye sɔli ala rasulilahi. Allah, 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 Allah,
الله.